Dem baş, Xwedê te pîroz bike. Hîro ez kê ser navî Mesîh denkim. Her yek bi tûnokî ban dike û li ser jî radibin hev. Femuga em vîdeokî li ser çêkin. Ez nawetim te qenaetkirin bidim ê te ban dike şaş e, ku te ban dike Yesû yan jî Îsa yan jî Îse te çû ban dike hew kêfî te ye. Lê tiştê herî girîng ê muhim ino Mesîh li cem te kî ye yanî çi ye li cem te Mesîh pêxemberek e lê Xwedaya ke lê çû meseleyên li cem te hev tişta li cem me pir girîng e. Nuka em ê derbas meseleyê bin, mijwarogî hazir kiriye em kê bixwînin û li gorî kenîseyê Încîlî ê Prostantî ya li dibê çi li ser vê meseleyê em ê berî giyogî bixwînin, fehm kin û paşê jî min muqarenak biçûk min bi xwe çêkiriye hewa. Ez ê li we mînim û toliyê qerar ji te re ye, ne ji min re ye. Ê min ez bi tûnokî de bond dikim, ez ê paşê bi te re ewil dim. Fe erê, tê bi xwe hir û qerarê xwe dîne, bi xwe tê bibîne, bi xwe behs ke, ne tim her cem yekî rûne û bibe çû ne çû, bi xwe wer behs ke hir û gi tişt heye li ser Google, zeka îstînaî tê de ye, gîş te re ewil dê. Bes vê re bê cewabê kinîseyê Încîlî ê Prostantî bi min de, ê bi te dê. Û têgî bi yak yak bibîne çi pirs te çi pirs te çê dibin te konê jê pirs kê û ê pir xweş bê wanokî. Tayib em derbas meselê bin. ثانيا في اللغة الكردية الأمر مشابه تماما حيث تنقل الكنيسة الكردية الاسم بطريقتين صوتية ومعنوية. الاختلاف بين اللهجتين الكرمانجي والسوراني يظهر بشكل أساسي في النقل الصوتي. Hava. Li vê derê em ê kurmancî latînî dibînin, havoya em niha pê diaxifin, pêdan dikin. Di wê de Îsa ye, el-muqabil li Yesû, el-neql el-sewtî, muqabil lil-Mesîh, tercemet el-ma'na, hava ê Mesîh e vêyoliyo, ne gerekê me vêyoliyo tenê. Û el-Sûranî, el-Erebîyetu el-Farisîye, Yesû, Yesû ew Îsa, Îsa. Yanî bi xwe di sûra zimanê sûranî de û di farisî de Îsa ye. O hev e. Yanî wano di Încîlê de yazmış kiriye. Paşê بشكل شائع جدا ويقرأ في ترجماتهم عيسى هاوية ملاحظة يستخدم الكثير من المسيحيين الكرد الاسم القرآني عيسى عيسى المسيح عيسى المسيح للكتاب المقدس فهي ترجمة دقيقة لمفهوم الممسوح وتستخدم كلقب وليس كاسم عائلة مسيح أما وانو أوكي. من منظور الإنجيلي لا يوجد اسم سري أو قوة سحرية في اللفظ العبري بعينه. الإيمان يعني دبي إنه منظور الإنجيلي ده إنه تو مشكلاتنا تشوفونا دكي نانو إذا ما بونكر عيسى سحر تدا قواتك تدا يجي بونكر يسوع سحرك قواتك تدا يعني تشتي وانو تنا الإيمان يتعلق بشخص المسيح وعمله أو يعني إيه مهم وبأنه هو المسيح عيسى عيسى أو جيسوس. الخلاصة الخلاصي سواء دعا يسوع بدارب عربي و أو إنجليزي تفاف وش كلمات أو دبن يعني تبي مشكلات هنا ولكن ما ديسا جيبرسكر موجود. أنا بعرف إنه الكردي الكرد أخذوا من اليوناني أخذوا من اليوناني إيسوس وبالكردي إيسا هاف برسي ما بيجارو إنه كرمانجا يوناني برنا جامع إيسا و يوناني إيسوس إنه پرس قال كبيتشه ومعنى زانه بن هذا جواب كنيسة إنجيلية بروستانتية ده متكونه ديسو ساكي وهو الجورجي هو ها ريت جواب كنيسة إنجيلية بروستانتية هو الجورن معناتها نابي هنا ويدو وانا طيب. ام فر بخوين انه فيو ايدن فو تاف مهمنا يعني. ملاحظتك دقيقة جدا وشكرا على هذه الإضافة ودارو وانا من إيسوس اليونانية إلى إيسا الكردية. ما أشرت إليه هو المسار التاريخي المباشر للنقل الصوتي للاسم، وهو ليس من العبرية مباشر بل من اليونانية عبر السريانية. العملية كالتالية: عملات أول الأصل العبري يشوع. تنطق إيسوس أو يسوس أو بزماني يوناني بحسب المرحلة الزمنية لللفظ. في اليونانية لغة عهد الجديد تحول إلى هذا ما أشرت إليه تماما. اليونانية في السريانية لغة الكنيسة المشرقية أخذت الاسم من اليونانية بصورة إيشو. أوكي، هاوش يوناني برنا، وهي قريبة من العبرية واليونانية معا. هذا اختصار شائع جدا في اللغات، حيث إيسا إيسا في اللغة في الكردية. هنا تم الاختراع الاختزال لفير أم هو فرن تركيز كند بهذا اختصار شائع. أوكي، اختصار جشورة إيشو بيوناني لغة كنيسة المشرق السرياني هو من سيردا بخوينن أنا في السريانية لغة الكنيسة المشرقية. يعني الفرن هو باز مرة عملات أول ده إنه شو جاف برنا دار وانو كي هذا مثلا، ولكن وی چوره ودارد بهذا اختصار شائع جدا في اللغات، حيث إيسا إيسا في الكردية. هنا تم الاختزال. أوكي، اختزال الطبيعي للاسم، بس شوري اختزال هم كيف عم كن شيء. أو الاختزال في علم اللغة يعني ببساطة تسهيل نطق الكلمة بحذف أحد أصواتها أو تقصيرها، وغالبا ما يحدث هذا بشكل طبيعي مع مرور الزمن وكثرة الاستماع. يعني مشكلات هنا جنوفي جنده جو انه جيشكي انا قاورين دار دبي معنى شو معنى انا سلس بدربه لفهم الفكرة. تخيل ان الكلمة تمر بعملية تنحيف، معناه انا كي سلس بالسر زمانيتا ونو شو عم بين ايسوس هوا بيوناني پاشه کرن يسوس انا سلسة تسفك وادبه هذا. فا آره عم جن فولكشن جور فادبه ويلو ما انه كرن إيسا معناه انه سلس بدار. وانا هنا تم الاختزال الطبيعي للاسم كما تفضلت ليصبح تحذف بعض الأصوات للسهولة تماما كما حصل في اليونانية نفسها عندما اختصرت يشوع العبرية إلى إيسوس. هاوجي ترجمة كرن دار هو أنه اختصار كرنج يشوع بإيسوس. الفرق بين النقل الصوتي والترجمة هو النقل الصوتي المباشر والمختصر للاسم الشخصي من السريانية اليونانية إيسوس إيسا إيسا وانوكي هو الترجمة المعنوية للقب ماشح العبري وخريستوس هذا اليوناني نوفي مسيح لقبي جند الفر هاول ده الفر ده هو تشا النقل الصوتي المباشر والمختصر الشخصي من السريانية اليونانية إيسوس إلى إيسا. يعني زمانی سریانی، زمانی سریانی یک باشه يوناني چونکه خير سریانی دفرده لأنه مسيحي اد محلي لأول لسوريا لنزيك إسرائيل يونان شومه بين هاوا كرمانجي جوان و نزيك بين دار فوانو بون مسيح دكرن هاو السريانية اليونانية يعني جوید أو نوبرن چونکه سریانا يونانيو بري وانو فاولو ما إيسوس دبي إيسا. آره إذا ملاحظتك صحيحة ومهمة، فالطريق اليوناني إيسوس هو بالفعل الأصل المباشر لللفظ الكردي إيسا. يعني دبيت مشكلاتنا يعني إيسا إيسوس برنا بمشكلاتنا هو دبي. فالطريق اليوناني هو بالفعل الأصل المباشر لللفظ الكردي. يعني بكرمونجي إيسوس شو تلفظ كرن إيسا هنا تلفظ كرن أو كيف إيسا وأنا تلفظ كرن. وهكذا يؤكد ما ذكرته سابقا عن إن المهم في الإيمان المسيحي هو شخص المسيح وليس النطق الحرفي لاسمه. شكرا على هذه الدقة. مشكلاتنا فإنه دبي أهم شيء إيمانيتا أهم شيء جامتا مسيح كيا پیغمبر هوا مشکلات خدای شورا خدای لأن زورن المسيح وشورا خدای و یارم ببین خدای و شورا خوا هر دك ياكن جافدن ناقاتن. فأهم شيء هذا يعني. Ne kêm ne zêde yanî hev welakin Îsa ew bi te re dibe lafzêkên û tike îze Îsos bi Yûnanî wa bibe welakin tike were bi kurmancî lafz ke manê tu bongên dike bon wî ke bon Mesîh ke Îsa ye dibe Îsa rast e ev wa dibe ev ev bersivê cewabê kenîsel încîlî el protestantiyê yê etîmadê me li ser û pirsik me tiştek me hebe der wenokî erê. اوكي الفداري ما حدث الفردو ما حدث هو إن مع الوقت وكثرة الاستعمال وجدوا أن نطق إيسا أسرع وأخف على اللسان من إيسوس فخذفوا المقطع الأخير واس بشكل طبيعي تماما مثلما تختصر بعض الأسماء في اللغة الدارجة لتسهيلها. إذا عندما نقول إن إيسا هو شكل مختزل من إيسوس وبالمقصود إنه النسخة المقصرة والمسهلة للنطق من الكلمة الأصلية. أتمنى أن تكون الفكرة قد اتضحت. اوكي باشە مشگێندا ئەو خواست مگوت کە ji min re tabeleke çêke yanî cedwel ji min re çêke bi ê bi zimana giştiko. Havo me wê awe jî çêkir yanî manê nika em bi hev re em ê wê jî bixwînin. اوكي هنا طيب اللغة الأصلية وكما قلت اليونانية مسيح وی خواست يعني يونان جواره تبشیر کردن اوروبا جواره تبشیر کردن فالوداره مكتوب تمام به اليونانه واكيد يعني تلاميذ مسيح بولاس هات گیش ایتالیا سه جارا هات ایتالیا يعني خدمت گنده دا وی دا نه گنده وی كيف اره وانوكي فلغت يوناني او لغتا لغتك حديث بي يعني تبش زماني دان دكه اما بين عبري فگرک عبري وره ترجمه کردن يوناني و يوناني ترجمه زمانه دنکن وانوكي فهو بيوناني چیه هو إيسوس بس امنكو مقارنة دامه هنا ساكن مسؤولياتك دن حاضر كري پرن دعوة اوكي دقیقه اوكي اوكي إيسوس هو اكي وديه إيسوس يسوس وكي مبارك قلت انه داغه طبعا که ایسوس هانا او هانا نسلسه داغه تبع يسوس و داغه سلس دبه يسوس هانا سفكه دبه هو الأساس الذي ملاحظة حول المسار اللغوي هو الأساس الذي بني عليه كل ما تلاه الاسم الشخصي في العهد الجديد. أري عهدی عجر دا پیمانه نو دا وانا ها ترجمه کردن و وانا و احتمال مال سر إيسوسه اوكي وانا باش امان لغت سریانی لغة الكنيسة المشرقية هانا تیز مشکرم بزمانی السرياني إيشا هاونا دبن إيشا النقل المباشر من اليوناني وهو الجسر الذي عبر الاسم من خلاله إلى الشرق. اوكي يعني في ترجمة هو جسر بي الذي عبر الاسم من خلاله إلى الشرق عطوه يلي شرقي يلي هم بين سوريا ودار وانوكي يعني إيه بوش هم ترى دين عربي يسوع يسوع مأخوذة من السريانية. اوكي وكما الفرخوند انه هاو جسرك بي هات جونت شرقي ومأخوذة من السريانية يشوع يشوع برنا وليس من اليونانية مباشرة مع التعريب البسيط يعني بشكل كي بسيط هاف نوفو هاتي عربوندن لأنه نوف جرك نظامي ورا عربوندن إنه بعربي هونو كيه عارف نسبك بسيط أو كرنا باشه الكردي كرمانجي إيسا لجامع بكرمانجي و حرفه تدي تاف سفتح إي هذا جامع إيه نا عينة إيه اوكي وكي في حرفي ألف وهمزة بندو تمام وكي ما قلتي لجور تركيزك وفهفجي ألف وياء تدي حردك ألف ياء فروجي ألف ياء سين اوكي فاسي حرف سفتح وكي هافنا وكي تدي يعني بنظري من وقناعتي من انه دغرية تم مشكلاتي تنانا وانو لانه هو سي حرف اي سفتح جنوبي مسيح اي بيوناني لغة تشيك اليونانية الأصل يعني اللغة الأصلية في رد بين. Yanî eslî novî Mesîh ew bi xwe Ibrî ye, Yeşûa, paşê terceme kirin lûxetê ew ê eslî wekî hewno we dibên fe wanokî ye. El muhim tiştê muhim heve sê herfinê sifteh bi hev re dikonê binarê paşê mulahaze jî dibê çi el neql sewtî el muxtezil yani muxtezil niko me xwend li ser û tenhîf dike wê şûrê silês dike manê Tu tim nabe Îsos. Ya okey dike bi kurmancî tu nabe tim Îsos fe tê wa bibe bi destpêkê wa digotin bes paşê ma mirûrul weqt ew kirin û nû gerek hona silês be li ser zimanî me re wanokî fe bî çi bî Îsa yanî ne hewcî ki tu bê Îsos tu hona dirêj bike hema bê Îsa hona te kinik kir rind dibe wano erê. من هاوجي النقل الصوتي المختزل من اليونانية السريانية ji Yunanî birine û ji Siryanî birine. Okey ava berî giya Yunanî ye. Okey paşê el Siryaniyê yani her diko mubaşer. Kema tefaddelte ente wekî me ji govkî dînî jê pirs kir yani min got tayb vê mesela çû yani tu çû dibînê. Paşê em werin Ermenî hew jî Hîsos hava yezmiş kirine ke herf إيتا ها من اليونانية مباشر مع لفظ الحاء مع اللفظ حرف الهاء. وانوكي بوشي أوفو فارسية جي فارسي هو عيسى يا. خيرة. مأخوذة من السريانية يشوع. السرياني هو تبرين عبر العربية. وليس من اليونانية مباشرة. يعني وانا direkt مباشرة جه سریانی برنه نه چونه یونانی. اگر بچونه یونانی اکی وکی کرمانجی با ایسا. ولكن ایسا نه بفارسیه بکرمانجیه. اوكي؟ فاي وانا زماني وان وكي اوه يعني وكي عربية. اوكي؟ وين دبينن خاطي يزمش دكن در بعربية. يعني نا وكي اما لاتينية. اوكي؟ فپاشê Tirkî gelên Tirkî dibin Îsa û dibin Îsa jî. Erê. يعني ايه مسلمان در اونا دبن عيسى. مأخوذة من العربية والفارسية. اوكيش فارسي وانو چی بریه. يعني تک خریطه دین پیشه خو ترک گلن اسرائیل لوره لوره. پاشه دیرا سوریه ته پاشه یونان ته کلکه یونان ترکیه. پش یونان پش ترکیه ایران وانوکیه. فگی آنش هفته دبن. یعنی بره وانو بینا وکی نکو حدیث و در و جامعه مازن و يعني خلاص بن نوی و مری چیه؟ یشوع. اوکی دبن. ارتن ترجمه کرن. ای یونانی لانو اليونان تانه لور کرین تش در ترجمه کرن. خدا هاو تشتا وانو اختیار کرد. آره. و وانو پاشه بالو بی. حفکی نوف پیشه دو چی ارتاق هر یک ارتاق که یعنی و قوما که چو و نوی لفظ که وانو لفظ دکرن و هن بهن سلس دبی و خلاص قرار قادی دنان وانو. فواکی ما گوتی تركي يحتاج عربي برنا وش فارسي برنا. أري. وهو الاسم الشائع في السياق الإسلامي والمسيحي التركي. وانو كي. فوانو عبرو حقيقاتك. که قابل که قابل که قابل نا که قابل ما که بس قومش کسی جی ما به کی چوبان مسیح دکه دیگرک تو متقبل به به هر یکی را کی که چو ترنیم خو پیدیه ملا پیده که به عیسی ای که به یسوع ای که به جیزوس ای که به ایسوس ای که به یشوع ای که چو بانکن ملا بانکن. يعني هو تفسير الكنيسة الإنجيلية البروتستانتية. يعني تعرف جام أي قسيس بلكي پر نخونده به خود و چی دو کور نکر به نزانه. بس ای خود دو کور کوری تا و لمینه نکنه جتا برافه نکنه. و حقیقت که را راستی که وانا. پاش لاتینیه زوتان جی یونانی جی تا ترجمه کردن زمانی لاتینی را معنی اوروپا. چونکه اوروپا سر یعنی وکی آلمانیا وکی دنیمارک وکی نمسا پر دولت هانه گیب لاتینی دانده کرن. ای واجی لاتین اچش که از آنم المکتب خواند لور لالمانیا. حتى أصفاي بمرايا عدد. النقل المباشر من اليوناني ومنها انتقل إلى كل لغات أوروبا. أري ناقل لغات لاتيني و پاشێ مارتین لوتا هات وی لاتینی ترجمه آلمانی کرد. مارتین لوتا اوه یکی آلمانه هات اصلاحات ده کنیسه دا چه کرن و وی هات کتاب انجیل لاتینی قلباند. Olmonî. Wanokî. Lano berê bi latînî dixwendin tiştek jê fehm nedikirin. Wekî min doxê min tebîetê Xwedê de min xwendiye mektebê de wano min dît yanî wa got îngilîzî zaten Jesus tetewere min el latîniyê ew jî ji latînî birine ibre el ferensayiyê ji Fransa el ferensayiyetu el qedîme heysu tehewwelet el mevawil de Spanî Xîsos ew jî min el latîniyê giştek min el latîniyê îtalî وهو اختزال من اللاتيني تادي گشتک ji zimanê latînî birin Îtalya, Spanya, Fransî jî tê be erê Fransî jî cîzê hewna dibin cîzê bi Îtalî dibin cîzo bi Spanî dibin xîsas le'ebeke eno vî xîsas e el îngilîzî Jesus latînî Yîsos Yêsos tedî weba bi di awayî ez mişk dikin. Cokê Yîsos şûne tu be Yîsos hemû be Yîsos. Dûxre dibe wan sivik dibe. Nefs wekê kirmancî şûne te ke be Îsos bi Yûnanî te bibe Îsa. Hona kinike. Fel mesela eno tike novî Îsos çû netiq ke hev mesela yanî ne eno êkê çû ware terceme kirin û nizam çi û çi. Novî gende Îsos hat tişta re terceme kirin bi zimanî Yûnanî havo Încîl bi Yûnanî ye novî gende Îsos har tax tike çû lafaz ke bi kurmancî hevil ser te dimîne tike be Îsa niko akil hal suretî din ê hîn ew be. Li vira em giştin toliyê ملاحظة جي هاي توضيحية هامة كما ترى هناك مساران دبي درك كان رئيسيان درك رئيسيان الانتقال للاسم المسار الغربي من اليونانية إلى اللاتينية أوكي يوناني قلبا اللاتيني معناه من لاتي أوروبا ثم إلى اللغات الأوروبية المسار الشرقي من اليونانية إلى السريانية أوكي قلبا السرياني لأنه مسيحي السرياني هوني محلي بين يعني هاونو ادنوف مادوبين ام كجوان بعلمن ومنها إلى العربية وترجمة عربي جيبي ومن العربية وليس من اليونانية مباشرة انتقلت صيغة عيسى إلى الفارسية والتركية مش لغتي عربي أو أو كيو هذا ومن العربية وليس من اليونانية مباشر انتقلت صيغة عيسى وأنا أري وهذا يفسر لماذا تجد عيسى في الفارسية والتركية بينما الاسم في الكردية عيسى جاء من المسار اليوناني السرياني مباشر وليس من العربية. إشي ما بكتاب قرآن تنه إشي ما بوي تنه إشي ما دوردا کرن عيسى إشي ما بي تنه ما خوش کر بریه ما یونانی بریه و سریانی سریانی جی مسیحی ما جوان بریه وانا ولكن لتركيا ولإيران وانا یا و ایتراده به لغت عربی برنه اوكي وانا لغت عربي برنه المسار الشرقي هو من اليونانية إلى السريانية ومنها إلى العربية باشه بشتي يوناني بالسرياني وج السرياني بعربي ومنها إلى العربية ومن العربية انتقلت صيغة عيسى إلى الفارسية والتركية هونوكي لا لا فوفي شخور الرمبو خوينا أو بالتسلسل اشتارها ولده يعني ناشاتنا ونيا مشكلة بعربية وبرنامج بإنجليزي يعني كلمات جي حتى هفته دبن مارو أو دبه شوش دبه اه قلي هاو شار بالتسلسل هاو ده سر مسألة شوري عيسى طارو دبه هو يوناني بسرياني والسرياني ومنها إلى العربية أوكي ومن العربية عيسى بوشي انتقلت صيغة عيسى إلى الفارسية والتركية وليس من اليونانية مباشرة يعني مباشرة ج يوناني نابرن چمكه يوناني هوت سرياني و پاشه ج سرياني هوت بي عربي وش عربي پاشه چو زمان دن چو ارتاق تركي و ايدن فو فترك هنك دبن عيسى عيسى لانو مسلمانن در عربی پردن دکن گوانا به عربی در نکر قرآن نخونده با نه مسلمان بانا و کشی بگو تا عیسی يعني هيك مباشرة جور بربانا على كل حال هذا نا مشكلة ما ديسا بشتارو جوجدن إعادة إنه هرو مسيح لجامتا چیه هرو مسيح جامتا خوده ارتق تكي چونو وی گنده لفظ که لفظ که مشكلة تنه دوی كدو اوكي مشكلة دوی كدو تنه ام نکاشی هاتم ور به صورتا بس که به کدا ببم کام هون هانا بکن. Okey. Kam têkin o viro bûşi ho me bir tatiş veşurt. Viro bûşi. Okey. Tayib. Müşkila tune. Okey. Okey. Niha li vir jî me ji we re dîsa muqarenok hin sivik çêkir. Hovo îsos destpêkê şûrê tev sifteh û havo bi yûnanî hatiye ezmîşkirin. Paşê îsos, paşê îsos sivik dibe. Kurmancî Îsa, Îsa, Îsa. Îsos havo nefs hev şûro vê şûrê sifteh jûr in. Okey. Îsos havo te dî du û li ûr têne. Îsos havo. Gerek hevna min wawik jê derxisto le enu havo ûk tenê li jûr e. Bes yala tişt nabê min ji we re şerh kir. Erê û bi kurmancî jî havo Îsa, Îsa, Îsa. Nika havo vê ewnê zer jî min zer kirin du herf. I, S, û bi viro I, cem gêndiya herfê Ê heye heta bi Ê skînê. Ji me bi kirmancî o vê şixtikoyê te dî vê sehmo wê wekî sehmo museles li ser herfê I hewa doxê hew seh ew îşareta wano hebe fa bîkun I wano kûr e wekî no elif tehtha hemzê okey wano kî ye. Fa hava wek tu dibîne muqaranê Hov di herf sê herfnê sifteh î hovin î s wek hev in î s î e î s wek hev in werê erebî hîn wadih e. Î sos temam hova gil vêne sê herfnê sifteh gilê ele çû wekî hev in vê dînyolîkî hova lê erebî binar î sos elif ya sîn ê kirmancî ê bine tevjêr elif ya sîn fa wekî hev in. Yani ho te gotî Îsos okey di heyatê xwe de û ho jî te gotî Îsa. Wek hev in. Yani ferq xwe ve tune ye. Okey. Ez bi hêvî me hiro ev kutrapo xelas hûn cok din yani ser vê yekê rano bin hev de yûnke ji ber pirtij hev de hez kin û heva rû rastî ke ez li te dimînim min bi xwe min nizanî. Min jî digot hew çi ye Îsa Îsa tu çê rê ku û darno dike yo dernê din. Fe hiro havo ha wekî we dît yanî fe hev hev rastî ye daxwe ke ez sûret xwe awakê berê bikim eywa fe wekî ew însan e yanî hev rastî min û dîsa jî el te zor nakim yanî ev te re nabêm wer illa hiro qenaetê xwe wana bi vê yekê bike havo mil te mond kîtebî yan çû te yazmîşkirin çû mesela der fe artoq li te dinare artoq geti Tike jî vê tiştî dîne pîşê xwe û tike bi xwe jî gî bixwîne, bi xwe tike gî seke û wana bi ber hev de gige tike wa bike te bin netîcokê gîne. Û hov ê min mihonokî behs kir ez gihîştim vê netîceyê. Ferq tune ye. Yanî mesele gî çi ye? Ino novî Mesîh Îsos e. Î î Îbranî Yeşûa e. Fe gerek wê navê terceme bibe Yûnanî û ji Yûnanî êkê bi me gîne. Wano. Fe doxê terceme Yûnanî bî, ortoq î Yûnanî zonê bixwîne, fe hewa hortoq zonê ew bike, yanî zonê wanokî bonêkê der bike. Fe ino mesela hev e. Yanî mesela giştik hev e. Îro ez Încîle bi Yûnanî dixwînim, hîn bi zimanî min tune ye. Fe poşê terceme bî, ortoq dike çû bon novî Mesîhkê bonêke. Xwestî dike be Îsos, xweşî Xwestî tike bi Îsos. Tike çû waneke waneke bes bi kurmancî hava ji te re kê ev ixtîsar kirî? Me ixtîsar kirî na. Profesorê di kurmanco hene ê zimanî di kurmancî de li Kurdistanê li her derê wana hanokî terceme kir. Wana got hana duxurê û pir mamoste jî hene ez ji gendiya pirs dikim dibê hana duxurê ye. Fe xelas yanî ava min jî bi xwe min dînan ber hev de wê me ez pir şidetli bîm yanî tim ez dibim Yesûa yanî bi erebî ez tim we dibim bes derke ê kurmancî duxurê ye û bi rastî yanî ter teranîm ya jî em bên sîrût yanî sîrût jî hene fe erê sîrût jî hene hewna jî doxê me re ji xwe re dibîsê der Maro vê ro pê de, maro pê de hesê. Inu hiru çi ferq heye yanî inu silêse ne silêse bi kirmancî lê na ferq heye ternîmok heye dibe dibe Îsa Mesîh yarê min e ji bûna te canê xwe da vê ternîma vê sîrûta ternîme bi kirmancî sîrût e yanî neşîd. Erê fedoxê te dibe Îsa Mesîh yanî doxê tu we dibe hono silês e silês na te ji min fehm kir çû yanî hono kî bes doxê tu be Yesû Mesîh yarê min e yani aw. Eyn tê de ne bi kurmancî ye. Fe nameşê. Yanî bi hev re nameşê. Yanî mesela hev in û bi hev re nameşê. Ne û ez te xêlime ewa dibim yo nizam çi. No no ne wene mesela. Hev ekil hal yanî seke tu çû hez dike wana xtiyar ke qenaetê te çi ye îhtîram dikim. Xwedê te pîroz bike. Ez li me dikim û Xwedê hûrû ji te re hûnê xuyan û ka em li me kin. Tenê çavê xwe bigir ji bo terkîzê te bi Xwedê re be, çavê te vekirî be, yanî oqlî te li ser tiştnê din e, fe Mesîh kê li hember te bi te re bê, çekê bi oqlî te, tu li kur binere, oqlî te wir de dere, fe tu ne li cem min im. Teyib. Ok. Ya Xudan Mesîh, ez te spas dikim ser hezkirinê te, ez te spas dikim ku tu çavê me vedike, nû em hîna û hîna te nas kin û em novî te hîn nas bikin, em çû Hewil din em çû terenîmo do em bi kar hûnin novî te. Ez te spas dikim ser hezkirinê te ji me re. Ez rêz û hurmetê her mirovekî ez digirim û çawa bin navê te dike. Ez ji hemû ka hez dikim. Ez li me dikim ku tu wan re kar ke, tu li wan mîne û tu bi min re jî kar ke. Yanî ez nizanim belkî ez jî şaş bim yanî em nizanin fetir rastiyê ji me re hûnê xiyan û hava wek hiro min ev tiştna gî dîtin min ji nû de ev tiştna gî dîtine û ez dixwînim hava û ez didim ber hev de bi min re Îsa rast dertê fe ez li me dikim tu hîna û hîna li pişê miletî me bike ku hew jî vê rastiyê nas kin çimkî ji min re ev rastî ke û ji wan re jî ez nizanim çi ye Fate li milet mîne çavê wan veke û hîna hîna em peyvê te nas bikin û îta kûk nas jî nake te çavê wî veke te gende bi xwe naskirin bide mila hîn te nas bike mila ew jî xilas bibe cîhanek baş xweş bi te re derbas ke. Me bi navê Îsayê Mesîh li me kir. Amîn. Amîn. Tayeb saeta we xweş em ê vîdeoyê din hevde bibînin.